زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ شما مئے توار ءَ تواربند ءِ دروشم ءَ چہ مئے واٹس اپ کڈک، ٹیلیگرام چینل ءُ ہمے پیم مئے یوٹیوب چینل ءُ فیس بک تاکاں گوشداشت کن ات۔ مئے یوٹیوب چینل ءُ فیس بک تاکاں شما مئے اے تواربند ءَ تامربند ءِ دروشم ءَ چارت ہم کن ات۔ گوں ریڈیو زرمبش ءِ مراگش دیرگند ءَ من شمئے ہزمت ءَ ساڑی آں۔ مئے مروچیگیں مراگش ءِ مہمان نامانی مردمی اگبالانی پانکجن طیبہ انت۔ بانک طیبہ، ما ترا وتی مراگش ءَ وش آتک گوشیں۔ وشنام بات ئے واجہ، شمئے کل منت کہ شما منا اے موہ دات کہ من وتی ہیالاں، من وتی درداں درشان بکناں۔ مروچیگیں مراگش ءِ تہا ما گیشتر ہمے جاورانی سرا گپ جنگ لوٹیں کہ تو اے جاورانی تہا انی گوستگ ئے، بزاں تئی پت ءِ کوش ءِ بارہ ءَ ما گپ جنگ لوٹیں، بلے چہ ایشی ءَ پیسر ما وتی گوشداروک ءُ چاروکاں تئی جند ءِ بارہ ءَ سرپدی دئیگ لوٹیں۔ بلوچستان ءِ تہا چوناہا بلوچ چاگرد ءِ تہا بلوچ جنینانی یک بستارے بیتگ۔ من بیتگ پمیشکا گوشگا آں کہ انی بلوچ چاگرد آ وڑ نہ انت۔ چہ بلوچاں بلوچانی آزادی پلگ بیتگ، چہ بلوچاں آیانی وت واکی، واکداری چہ بلوچ سرزمین ءِ سرا پلگ بیتگ۔ انی بازیں جیڑہ انچیں است انت کہ اے جیڑہانی دیمپان تیوکا جنین نہ انت، تیوکا مردین نہ انت، بلکیں جنین ءُ مردین ہر دو یک وڑیں جیڑہانی آماچ انت۔ اے جاورانی تہا کہ کسے ہم بلوچستان ءِ تہا یک شریں سیاستے کنگ بلوٹیت، وتی چاگرد ءِ گہبود ءُ گہتری ءَ کارے کنگ بلوٹیت، آئی ءَ آ ہمے کار ءَ شریں وڑے ءَ کت نہ کنت۔ آئی ءِ دیما اڑاند آرگ بیت، آ پریشان کنگ بیت۔ اے جاورانی تہا تو چتو اے جیڑتگ کہ تو بلوچ، بیگواہیں بلوچانی، ہما بلوچ کہ آ چیریں زندان ءَ بندیگ انت، آیانی توار بہ بئے؟ انچو کہ کل سرپداں من کیچ ءِ نندوکاں، گڑا 2015، 2016 کیچ ءَ ہر وڑیں کہ انسانی حقانی حوالہ ءَ ایکٹیویٹی بو یا زہرشانی بوت، من گوں آیاں ہوار بوتگاں۔ او ایشی ءَ چہ پد 2017 ءَ من کہ شال ءَ اتکگاں، گڑا من بی ایچ آر او جوائن کتا او بی ایچ آر او ءِ توکا بندات ءَ منی ذمہ داری انچو نہ بوتگاں، بلے وہدے ہمراہی ءَ من ذمہ داری زرت و بی ایچ آر او ءِ وائس چیئرپرسن گچین کنگ بوتاں و شال ءَ کہ من اتکاں، شال ءَ ہم منی ایکٹیویٹی کلینانی دیم ءَ بوتگاں۔ بلوچ مسنگ پرسنانی کیمپے بیت یا آیانی کہولاں گوں ہواری بہ بیت، اے کلاں گوں ما ہمکوپگ بوتگاں و ہرچی کہ انسانی حقانی حوالہ ءَ کاری چیزی ایکٹیویٹی بوتہ، من آیانی توکا سرگرم بوتگاں، آیانی توکا کار کتہ۔ 2018 بہ بیتیں، آ 2019 بہ بیتیں، شریں دابے ءَ من ایکٹیو بوتگاں آہانی توکا۔ و منی جہد انگہ ہمیش انت کہ من ہرچی انسانی حقوقانی ہما لگتمالی آیاں بداریں یا داشت و دارگ و خیر بوت کنت منی وسا چہ در انت، بلے من جہد کناں وتی ہما پرز انت ایز اے انسان و ایز اے بلوچ آئی ءَ یک حدے ءَ تک پورا بکناں و بلوچے کہ ہرچی انسانی حق ءَ آیانا، آیانی کہ لگتمالی بوگ ءَ، آیانی خلاف ءَ بوشتاں، وتی توار ءَ محکم بکناں و جہد منی ہمیش انت۔ راست ءَ بلوچستان ءَ کجام ہم تک و پہناتاں چہ سیادی داروکیں مردم بہ بیتیں، آ محفوظ نہ انت بلوچستان ءِ توکا، آ کجام بھی حوالہ ٹارگٹ کنگ بنت۔ چوناہا وا شالا کہ من اتکاں گار و بیگواہیں مردمانی کہولاں گوں گیش نزیک بوتاں۔ آیانی وداریگیں زند و ارسیگیں چماں من وتا پدرد کتگ ء۔ گڑا ایشی چہ پد من فیصلہ کتگ و ہمے جیڑت کہ من ہما مات کہ وتی چک ء ہاترا یا وتی چک ء درگیجگ ء چک ء یلہ کنگ ء ہاترا در پہ دریں، من ہمایانی گوما ہم توار بہ باں یا ہما گہار کہ وتی برات ء شوہازگ ء دگانی سرا ویلیں، من ہما گہار ء گوما ہم کوپگ بہ باں، ہمکار بہ باں۔ گڑا من ہمے جیڑت و ہمے فیصلہ کو کہ من ہیومن رائٹس ء حوالہ کار کناں یا بلوچستان ء توکا ہرچی کہ مردم گار و بیگواہیں، آہانی فیملی کہ انچو زہرشانی کنگا، پروٹسٹ کنگا ہاں، من گوں آیاں ہم توار باں، ہم کوپگ باں، دانکہ آ وتی منزل ء سر بہ باں، دانکہ آہانی گاریں مردم آجو بہ باں۔ و بلوچستان ء توکا داں ہیومن رائٹس وائلیشن ہستاں و من آہانی خلاف ء توار چست کتا و دیمترا ہم کناں۔ آئی ء واستہ من کجام بھی طریقہ کاؤنٹر کنگ بہ بیت، من انگہ جہد کتگ و کناں۔ انیگیں زمانگا ما پمیشکا گوشگا ہاں کہ چہ ایشی چہ پیسر ہم بازیں بلوچے بیگواہ کنگ بیتگ۔ آیاں تہا جنیں آدم ہم گون بیتگ، چک ہم گون بیتگ، میتگانی میتگ بیگواہ کنگ بیتگ۔ چہ ایشی پیسرتر ما دنیگت نزانیں کہ اسد مینگل کجائیں، رحیم شاہ کجائیں و دلیپ داس کجائیں، آیانی گما چی بیتگ یا چی بئیگا انت۔ بلے انیگیں زمانگ بزاں انی کہ بلوچ ء آزادی ء جد و جہد بندات بیتگ، چہ اقبال ء بگر داں مروچی کہ ہم روچ بلوچستان ء کنڈی ء یک مردمے آوار جنگ بیت، بیگواہی ء آماچ کنگ بیت۔ اے میان ء شما توار چست کتگ، شمئے پجیگ ء دگہ مردماں ہم توار چست کتگ۔ چدو پیسر و ہمے بیتگ کہ بلوچانی توار تیوکا بلوچستان ء نگٹ بیتگ، بلے نی ما ہمے گندگ ء ایں کہ بلوچانی توار جہان ء کنڈ کنڈ ء جکسگ ء انت، سوشل میڈیا ء پارست ء شمئے توار ء ہرکس اشکنگ ء انت و ہمے پیم بندوبست ء، پاکستانی بندوبست ء ہمک کنڈ ء شمئے توار سر بئیگ ء انت، بلے گوشدارگ نہ بئیگ ء انت، بلے سر بئیگ ء انت و باز انچیں مردم ہستن کہ آ اے بارو ء نی کم کم ء گپ جنگ ء انت۔ داں ہما روچ ء بگر مروچی اے جدوجہد ء تہا یا بلوچستان ء جاورانی تہا چونیں دگری اتکگ، چونیں پرک اتکگ، جاور گہتر بیتگ انت؟ جی ہو، منی ہیال ء مئے جہد داں حد ء پہ گاریں مردماں نوکیں زندے و پہ پدردیں کہولاں وشیانی مستاگے۔ زی جاور ہمے رنگ ء بوتگاں کہ کسے بیگواہ کنگ بوتگ، گڑا مہلوک ء زانتگ یلہ دیگ و بیت، بلے مردگی ء۔ و زندگی ء کسے کہ یلہ کنگ بوتگ، گڑا آ انسانی کٹا چہ گوستگ۔ بلے مروچی مردم کہ برگ بیت، یل کنگ ء چانسے است، گڑا ہمے زہرشانیانی برورد انت۔ زی ریاستی ادارہ انکاری بوتگاں گاریں مردمانی حوالہ، بلے مروچی مئے گیش کارکردگیانی سوبا پارلیمنٹ ء اے جیڑہ زیر بحث انت۔ بلے پدا بژن ء گپ اش انت کہ بلوچستان ء انسانی حقانی لگتمالی و مہلوک ء جنگ و کشگ یکشل ء برجاہ انت۔ اگاں مکران ء یک مردمے یلہ کنگ بیت، گڑا خاران ء یا دگہ بلوچے برگ بیت۔ منی گوشگ ء مول اش انت کہ گار و بیگواہی ء سلسلہ جاری انت بلوچستان ء۔ دریگتے من اے بنگپ ء نیمگا مہتکیناں، بلے اے تالے راستی ء شمئے سرگوستے۔ چہ درستاں پیسر من چہ وتی نیمگا، چہ ریڈیو زرمبش ء نیمگا گوں ترا، گوں تئی کہول ء دلپدردی درشان کناں۔ منی لوٹ ہمیش انت کہ واجہ حنیف باگیں بہشت ء بات۔ ما چدو پیسر اے گپ ء سرپد نہ بیتگیں۔ تو وہدے کہ وتی سرگرمی داشتگ انت، میڈیا ء دیما نہ اتکگ ئے، گپ نہ جتا، ما ہمے گمان کتگ کہ بگندے تو پیسرا ہما عہدہ ء سرا کار کنگا بیتگ ئے، نی ترا آ اگدہ گون نہ انت۔ بلے انی ما ہمے سرپد بیتگیں کہ ترا بیہار دئیگ بیتگ کہ اگاں تو وتی دستاں مہ کش ئے، ہمے رنگا توار چست بکن ئے پہ بیگواہیں بلوچاں، پہ بلوچستان ء جاوراں، پہ بلوچانی اگبالاں، تئی کہول ء تاوان دئیگ بیت۔ اے بیہار چہ کجام نیمگ ء اتکگ انت؟ جی بالکل، منی کمے وہد ء واستہ بے تواری ہمے بیہار دیگی منی کہول ء۔ چوناہا من بگوشاں کہ نامعلوم مردماں بیہار داتگ، گڑا من رد باں۔ چیا کہ نامعلوم نوں ما کل ءَ معلوم آں۔ 2018 ءَ چہ بیہار ءِ سلسلہ بندات بوتگ، بلے آ وڑ ءَ تنگ کنگ نہ بوتگاں۔ 2019 ءَ و بے کساس تنگ کنگ بوتگ منی کہول۔ گڑا ہمے اوست ءَ کمے پہریز کو کہ من گوں کہول ءَ ٹارگٹ نہ باں، بلے منی پہریز بیکار بوت۔ و منی شال ءَ آہگ ءَ گوں، منی نوک ایکٹیو بوگ ءَ گوں، من انچیں دردے پر کنگ بوت کہ داں زندگاں پدرداں۔ من و منی گہارانی بالینتگیں کندیل سیاہ گواتی ارجان بو۔ چوناہا اے یک پدریں راستی یے، چوشیں چیریں گپے نہ انت کہ کس مزان کہ بلوچستان ءِ تہا دنز و ٹیک کشندہ اے کیا داشتگ انت؟ اے پاکستانی واکداراں داشتگ انت و اے کہ دزی کن انت، مردم کش انت، اشانی پشت ءَ پاکستانی واکدارانی مزنیں دستے گون انت۔ بلے بلوچستان ءِ تہا پولیس اے گپ ءَ نہ منیت و واکدارانی جند ہم نہ مننت۔ آ گوشنت کہ اے کہ کسے مردمے کشگ بی، ما رندگیری کنیں، ہما کشندہ ءَ گریں و آئی ءَ عدالت ءَ بریں و سزا دئیں، انچیں گپ جننت۔ بلے اے واجہ حنیف ءِ کہ کوش بیتگ ات، اے باروا شما بلوچستان پولیس ءِ ہما کردار ءِ سرا ایمن ئے، شما ایف I R ءِ تہا کئی نام داتگ و پولیس ءِ کارکردگی کہ بیتگ، گچینی کیچ ءِ تہا شما چہ آئی ءَ ایمن ئے، دلجم ئے؟ چوناہا و لہتیں وہدے مکران ءَ کشت و کوش برجاہ انت، بلے کسی کشندہ داں مروچی دزگیر کنگ نہ بوتگ انت۔ آ کیس شاہینہ ءِ بہ بیت یا کلثوم ءِ۔ پدا پدردیں گپ ایش انت کہ تربت سرجم ءَ ایف سی و پولیس ءِ چوکی و چیک پوسٹاں چہ انگیر انت۔ ابید ءِ ریاستی مردماں ادا مرگے ہم بانزل جت نہ کنت۔ نوں منی پت ءِ کشندہ کایاں، گیٹ ءِ دپا پت ءَ جناں، رواں، نہ پولیس کیت ءُ نہ ایف سی۔ اے دگہ وہداں ہمے نزیک ءَ گرانیں توارے بوتگ، ایف سی ءَ میتگ انگیر کتگ و پٹ و پول کتگ۔ منی پت ءِ شہادت ءَ رند دومی روچ ءَ نوں ایف سی علاقہ انگیر کنت و پولیس ءَ و ہچ دست و دعوا نیست انت۔ آ و چٹ بے سما انت۔ پت ءِ جنگ ءِ دومی روچ ءَ پولیس کیت کہ من انویسٹیگیٹ کناں۔ آئی ءَ چہ پد نہ پولیس گندگ بیت نہ کشندہ۔ باید و ہمیش انت پولیس ءَ شاہینہ، کلثوم، ملک ناز ءِ کشندہ دزگیر کتیناں و سزا داتیناں، بلے نہ منی پت ءِ واستا پولیس سنجیدہ انت، نہ اے دگراں پہ۔ بلوچ بیگواہانی زرمبشت ءِ تہا گیشتر ہما مردم انت گون انت کہ آیانی وتی کہول ءِ مردمے بیگواہ انت۔ انی آ درسیں بلوچ بیگواہانی بارہ ءَ گپ جننت، بلے بنیاد ہمے بیتگ کہ آیانی وتی کہول ءِ نزیکیں مردمے بیگواہ کنگ بیتگ و چہ آئی ءَ پد آ اے زرمبشت ءِ بہر بیتگ انت و آیاں گپ جنگ بندات کتگ۔ شمئے ہم انچیں نزیکیں مردمے بیگواہ انت کہ تو اے پڑا توار چست کنگا ئے؟ جی بالکل، بازیں مردمانی سیاد و وارث برگ و جنگ بنت، گڑا آ جہد ءَ بہر زوراں۔ بلے من نہ سمجھاں کہ ہما وہد ءَ مردم ہوش بکنت کہ لٹ سر ءَ توار کنت۔ من ریاستی ادارہانی دست ءَ انسانی حقانی لگتمالی دیستگ و جہد ءَ بہر زرتگ۔ من نزیکیں مردم کس گار نہ بوتگ۔ بلکیں منی ہیال گوشیت نوں کس اے ودار ءَ بے توار مہ بیت کہ منا نقصان نہ دنت۔ اے انچیں آسے تر روشک نہ زان۔ منی پتا کہ گوں کس ءَ کار نہ بوتگ، حیات و اے دگراں ریاست ءَ گوں دست و دعوا نہ بوتگ، بلے ریاستی زوراکیانی زد ءَ اتکگ۔ بلوچے کہ نام پر بوت، انسانی و بے گناہی چارگ نہ بیت۔ کشگ باں، گار کنگ باں۔ منی ہیال ہمیش انت کہ زوراکی ءِ ساہگ ءَ کس ایمن مہ بیت کہ منی بے تواری منا رکینیت۔ ادا کس نہ رکیت، درسینانی باریگ ءَ۔ ما گیشتر ہمے دیستگ کہ بلوچ جنیں آدم، ہما بلوچ جنیں آدم کہ بلوچ آزادی پسندیں راجدوستیں سیاستاں گوں ہمگرنچ انت، ہما بلوچ جنیں آدم کہ بلوچ اگبالانی گپا جنت، بلوچ حقانی گپا جننت، آ وہدے کہ ڈن ءَ در اتکگاں، آیاں وتی دیم گپتہ بیتہ۔ بلے چیزے جنک و جنین آدم انچین بیتگ انت کہ آیاں وتی دیم نہ گپتہ۔ آیان تہا تو ہم ہوار ئے۔ اے شور تو چتو کتا کہ منا گوں وتی پجارا، گوں پچیں دیما، میڈیا دیما آئیگی اوں، بلوچ بارہ گپ جنگی انت؟ جی ہو، سیکیورٹی جیڑہانی بنیاد ءَ بازیں بلوچ زالبول وتی دیما گیپت سرفیس ءَ کہ کیت۔ چو کہ من بی ایچ آر او ءِ ذمہ دارے بوتگاں او گل ءِ فیصلہ بوتگ کہ یک ایکٹیوسٹے دابا گوں پجار ءَ دیما بیاہاں، داں ذمہ داری دابا سرفیس ءَ پہ مردماں قابل بھروسہ بہ باں و کاراں دیما بہ براں۔ من اے ہم زانتگ کہ اے وڑا دیمے آہگا بازیں چیز فیس کنگ کپاں۔ یک نیمگے ءَ ریاستی جیڑہ، دومی نیمگا مئے چاگردی جیڑہ کہ دیمے نہ گرگ یک نوکیں چیزے دیما آہگا ایں۔ ظاہریں آئی سرا مردم لنکک چست کناں، آہانی سرا بازیں گپ بنت ایں۔ ایشاں چہ ابید من اے نہ سمجھاں کہ دیمے گرگ ءَ گوں بازیں سیکیورٹی جیڑہ ختم بنتیں یا سیکیورٹی جیڑہ جند نہ بیتیں یا ریاست نقصان نہ دنتیں۔ منی ہیال ہورے سر و نوکے چیریں، دیما گرے یا کہ نہ۔ ہما طیبہ بلوچ کہ آئی ءَ پیسرا بلوچ اگبالانی باروا گپ جتگ بیتگ، آئی ءِ جند ءِ کہول ءَ چوشیں تاوانے نہ دیستگ ات۔ نی کہ تو بلوچ اگبالانی بارہ ءَ گپ جنگ ءَ ئے، تئی جند ہما آس ءِ تہا ستکگ کہ گیشتریں بلوچستان سوچگا انت۔ آ روچی کہ طیبہ بلوچ گپ جنگا بیتگ و مروچیگیں طیبہ بلوچ کہ گپ جنگا انت، اے دوئینانی میان ءَ چونیں پیر و پرکے است؟ اے طیبہ و آ طیبہ ءِ میان ءَ مزنیں دگری است۔ آ طیبہ بلکیں آ قد ءَ محکم نہ بوتگ، آشنا نہ بوتگ، بلے اے طیبہ شر آشنا انت و محکم انت۔ چوناہا و ریاست ءَ لوٹے من طیبہ ختم کناں، لوگ ءَ نادیناں، بلے اے ریاست ءِ غلط فہمی ات، آئی ءَ من ءَ محکم تر کت و دیما آورت۔ آ طیبہ انچو زور نہ جتگ انسانی حقانی ہاترا، بلے اے طیبہ قول کنت کہ ظالم ءِ دیما داں گڈی ساہ ءَ اوشتاں و آئی ءِ زوراکیانی ہلاپ ءَ توار چست کناں۔ زوراک من ءَ تاوان دنت یا منی کہول ءَ، بلے من ہاموش ہچ رنگ ءَ نہ باں۔ تو جار پرینتگ کہ تو یک رندے پدا وتی سرگرمیاں بندات کنگا ئے۔ اے سرگرمیاں تو چون بندات کنے؟ او اے بارہ ءَ تو بلوچ راج ءَ چونیں کلوے دئیگ لوٹے کہ آ بیگواہیں بلوچانی بارہ ءَ چی کت کنت یا بلوچستان ءِ ہما جاور انت، اے جاورانی تہا آیانی کردار چی بہ بیت؟ من اصل ءَ وتی سرگرمی برز ءَ گوشتاں کہ من نوں پہ انسانی حقانی ہاترا آخری حد ءَ داں جہد کناں، داں ہچ وڑیں مردمی حق جنی مہ بیت۔ من پہ بلوچ گار و بیگواہیں مردمانی ہاترا آخری در ءَ ٹکاں۔ داں وہدے ریاست ءِ سرا میان استمانی زور پر نہ بیت و مئے مردماں بازیاب نہ کنت، من گار و بیگواہیں مردمانی ہاترا توار چست کناں و آیانی کہول ءَ ہمراہ باں۔ گڈی ءَ من وتی راج ءِ درسیں مہلوک ءَ اے پیغام ءَ دیاں کہ وتی حق ءِ ہاترا توار چست بہ کن ات۔ ترس ءَ گوں زندگی کنگ نہ بیت۔ اے زوراک مارا چو یل نہ داں۔ من گوشاں درس بیایت، ہم توار بیں پہ گار و بیگواہیں مہلوک ءَ، داں مئے توار ءَ شریں ہاٹیگے مان بہ بیت و زوراک مئے مردمانی یلہ کنگ ءَ لاچار بہ بیت۔ بانک طیبہ بلوچ، ما تئی منتواریں کہ تو مئے مراگش ءِ تہا بہر زرتگ۔ پلیں چاروکاں، مئے مروچیگیں مراگش ہمدا آسر بیت۔ گوش بدارت، بچارت ریڈیو زرمبش ءَ۔